السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنی آں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ میں وی تہاݙی دعا نال ٹھیک ہاں۔ تے ماشاءاللہ ٹائم ہݨ تھیندا پئے تقریباً 11 دا، تے میں کم کرݨ واسطے ویندی پئی ہامی۔ تے میں جیویں موبائل چاتے تے میرے نال ہک عجیب جیہاں ایشو تھی ڳئے۔ میں ݙیکھ کے پریشان تھی ڳئی۔ میں کہ تھوڑا اپݨے ویوریں نال لا گھناں، تھوڑی ہک ویڈیو بݨا گھناں، پچھے جیڑھا نا میں ولا کم تے ویساں۔ تے میں کجھ گھر دے کپڑے پئن، ٻالیں دیاں وردیاں پیاں، اپݨے پئن، میں او دھوتے می۔ بالکل سکرین دھندلی تھی ویندی ہے دھپ دے اتے، موبائل بیکار ہے پیا سارا۔ اچھا، میں آہدی اے پئی ہامی کہ انسٹاگرام تے فیس بک، اے جیڑھا نا، اے خود بخود لاگ آؤٹ تھی ڳئے میرے کولوں۔ میں جیویں اوپن کرݨ دی کوشش کیتی ہے، او لاگ آؤٹ تھئے کھڑے ہن، نہیں آندے پئے۔ تے اتھاں ساݙے جیڑھے علاقے دے کئی لوگ ہن پئے، یوٹیوبر ہن، او وی آہدے پئن کہ خود بخود لاگ آؤٹ تھیاں پئن۔ یوٹیوب وی تے انسٹاگرام وی، یوٹیوب نہ، انسٹاگرام تے فیس بک۔ تے نال نال میں سݨدی کھڑی ہاں کہ یوٹیوب وی بند کریندے پئن۔ تہاکوں کوئی ڳالھ دا کوئی پتہ ہے؟ میں تاں پریشان تھئی ویڑی ہاں سویر دی۔ اساں وی اتنیاں محنتاں ساݙیاں کݙے ویسن۔ چلو خیر ہے، اللہ خیر کرے۔ تے تہاݙے ایویں تھیندے پئن، تہاݙے نال تھیندا پئے کیا نا، اے صرف ساݙے نال تھیندا پئے۔ میں تاں پہلے ایویں سݨدی کھڑی ہامی کہ ایویں تھیندا پئے۔ جیڑھے ویلے میں اپݨا اے فیس بک چیک کیتے تے میرے نال ایویں تھیوݨ پئے، لاگ آؤٹ تھئے کھڑے ہن، انسٹاگرام وی تے اے وی۔ اے حال تے حوال ہے۔ میکوں کمنٹ ݙسیسو، اپݨی رائے ݙسیسو کہ تہاݙے نال ایویں تھئے یا ساݙے نال ایویں تھیندا پئے۔ بس اڄ دا ولاگ میں تھوڑا ہک بݨیندی پئی ہاں، صرف تہاݙے کولوں پچھݨ واسطے۔ تھوڑا ہک ٹینشن وچ کھڑی ہامی میں کہ ساݙیاں اتنیاں محنتاں ہن، اتنیاں محنتاں کیتی کھڑے سے، تے اگر اے بند تھیندن تاں بس کباڑا تھی ڳئے سارا۔ تے بس ہݨ جیڑھا نا میں اجازت گھندی ہاں تہاݙے کولوں۔ 11 the time تھیندا پئے، ٹائم اڄ ٻہوں زیادہ تھی ڳئے۔ تے میں ونڄݨی ہاں کم تے، کم کرݨ ونڄݨی ہاں۔ تے اتھوں ولساں تقریباً 1، 1:30 the time تھی ویسی۔ ٻال ہی ول آسن سکول وچوں۔ تے میکوں جیڑھا نا کمنٹ کر کھڑائے تے میں ولا کمنٹ تہاݙے پڑھساں کہ سچی ڳالھ ہے یا کوڑی ہے، میرا لاگ آؤٹ کیوں تھی ڳئے؟ میرا فیس بک اکاؤنٹ جیڑھا نا لاگ آؤٹ تھی ڳئے، لاگ آؤٹ۔ تے انسٹاگرام وی نال۔ میکوں ݙسائے کمنٹ ہے، ٹھیک ہے؟ تہاکوں اللہ مولا تہاکوں سلامت رکھے، خوش رکھے، آباد رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ ملدے ہیں ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔ ٻیا تے ٻیا میں ٹک ٹاک تے وی سݨدی کھڑی ہاں، ٹک ٹاک تے وی ݙسیندے پئن، ہک فیس بک، یوٹیوب تے انسٹاگرام، اے ترائے چیزاں مطلب کہ اے بند تھیندیاں پئن انڈیا اچ وی تے ساݙے پاکستان اچ وی۔ میکوں ایں ڳالھ دا ݙسیسو، میں بڑی ٹینشن اچ کھڑی ہاں۔ ݙیکھ لے، رزق اللہ پاک ݙیوݨے ساکوں۔ ایں یوٹیوب ساکوں کائنی ݙیندا ٻیٹھا، اساں کھاندے ٻیٹھے ہیں، لیکن ہر کہیں دی محنت ہے، ہر کوئی محنت کیتی کھڑی ہے، تہوں واسطے پریشان تھئی کھڑی ہاں میں۔ تے میکوں کمنٹ اچ ضرور ݙسائے۔